نور، تیکوں بلا وجہ روشان کوں سپورٹ نہیں کرݨی چاہیدی۔ تے ٻیا کیا کریندی؟ جیں طرح دا ماحول تساں ݙتا وائے، او کر ہی کیا سڳدن؟ نور، اپݨی پڑھائی مکمل کر سڳدے، محنت کر سڳدے، زندگی 'چ اڳاں ودھ سڳدے۔ تیݙے لاݙ پیار نے اوکوں بالکل خراب کر کے رکھ ݙتے۔ میں وڳاڑ ݙتے؟ یا تساں انہیں کوں سمجھݨ دی کوشش ہی نہیں کیتی؟ او ہیں ماحول توں فرار تھیوݨ چاہندے، ات واسطے ڈرگس دا سہارا گھندا پئے۔ نور، ہر چیز دا ذمہ دار میں نہیں ہاں۔ ایں گھر دے سربراہ ہووݨ دے ناطے ہیں گھر دی اچھائی تے برائی دے ذمہ دار تساں خود ہیوے۔ نہیں ہاں میں ذمہ دار، تیݙیاں وی کجھ ذمہ داریاں بݨدن۔ ماں ہیں توں، یا ول ماں دے فرائض انجام ݙیوݨا ہی نہیں چاہندی۔ تہاݙے نال شادی کرݨا نا میݙی زندگی دی سب توں وݙی بھل ہئی، سب توں وݙی بھل۔